شیخ صاحب، دگہ سوالے، سوال ءَ ساری اللہ رسول ایک حدیثے منا یاد آئے کہ اللہ رسول فرمانی کہ یک مردے جو استے، ہما مرد اللہ آئی ءَ جو استے جنت ءَ داخل نہ کن کہ آئی جنین بازاراں چکر ہرچ عام مردم دیما روتے، آئی ءَ را جو استے دل توکا کمو درد بھی نہ بیت۔ دومی ہما جنین کہ آئی جند جو استے پردہ نہ کن، چکریتیں بے پردگی۔ تو مئے معاشرہ توکا ما چاریں کہ یکے پردہ نظام نیست، مئے کرا ادھر پیشن ہے، پردہ نظام نے۔ دومی لتیں ما لیڈیز چارتگاں جنین درمیان عمرایاں، لوگانی ذمہ داری زرتا، رواں بازاراں سامان بگر، اے مرد کرا، آ مرد کرا۔ پردہ بارہ اسلام چی گوشی واجہ؟ جی، پردہ چونائی ءَ ادا ما بزانیں کہ جنین عمر یا جنک کجام عمر ءَ رسی، آئی واسطہ ضروری و المی پردہ بکن۔ جی۔ اور اے شریعت ءَ یک چیزے انسان ءِ سرا واجب کتا، مسلمانانی، مسلمان وقتے کہ بالغ بو، بلوغت عمر ءَ رست، آ مردینے بی یا جنینے بی، آئی سرا درستیں احکام کایاں۔ جی۔ مثلاً جنین آدم وقتے کہ بالغی عمر ءَ رست، آئی سرا درستیں احکام کایاں، نماز، روچگ اور پردہ، اے درستیں چیز آئی سرا ضروری و المی ہیں۔ جی۔ بلے چیزے مات و پتانی ذمہ داری ہیں کہ چکانی تربیت ءَ پیسر چہ بلوغت ءَ بکناں۔ جی۔ ہمے وڑا اندے حدیث ءَ ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، "مروا اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین"، وتی چکانا نماز حکمہ بدیے وقتے کہ 7 سال عمرایاں۔ جی۔ حالاں بالاتفاق اے 7 سال عمرا گونڈو سرا نماز فرض نہ ایں، گونڈو نماز نہ کن، اے عمرا گناہگار نہ ایں۔ ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو 10 سال بی آہیا حبر بدے، کمو لٹ بجاں، بفرمائی پزور کہ نماز بکن۔ جی۔ حالاں تاں اے عمرا ہم آ گونڈو سرا نماز فرض نہ ایں، بلے اے ہما تربیت ایں کہ ساری ءَ لوٹی۔ پرچہ اگاں تو آئی تربیت ءَ مکن ئے، آ وقتے کہ بالغ بی، وتی عمر ءَ رسی، پدا مات و پتانی گپا نزوری۔ جی۔ ہمے وڑا جنک وقتے کہ 7 سال عمر ءَ رسی، ہنچو آئی ءَ ترا نماز حکم دیگی، ہمے وڑا آئی واسطہ پردہ بزو لوگا ایر بکن۔ وقتے کہ ڈنا درآیگا بی، آئی ءَ سوج و سر بکن کہ ما مسلمان ایں، اللہ رب العالمین پردہ ءَ پہ جنین ءَ دوست داری۔ یک جنکے اگاں پردہ مکن، اللہ چہ آئی ناراض بی۔ یعنی ہنچیں وڑے آئی ءَ تدریب، آئی ءَ سوج و سر بکن، آئی ءَ نصیحت بکن، پیش چہ کہ اے گپا کہ تو آئی ءَ جبراً بگشے پردہ ءَ سرا بکن، آئی وت بلوٹی سرا بکن۔ جی۔ یعنی 7 سال عمر ءَ رسی یا 8 سال ءَ تو آئی واسطہ برقعے بزو لوگ ءِ تہا ایر بکن۔ ہاں، برے برے گوشتے ما برقع مرچی سرا نہ کناں، 7 و 8 سال ءَ گا زوری مدے، آئی سرا جبر مکن۔ ہمے 7 و 8، 9 سال درمیان ءَ وتی کسانیں دزگوہارانی گونڈوانی گوما رو ڈنا لیب کن، پردہ نہ ایں، آئی سرا زور مدے، جبر مکن تاکہ مکمل اچ پردہ ءَ متنفر مبی۔ جی۔ بہ آئی واسطہ اے ٹیما پردہ ءَ بزو برے برے سرے بدے تاکہ ہما اندازہ آخرا آ وت ڈنا در کے گوشی ابا یا اما منی برقعے ءَ بیار، ما سرے کناں، ما شما بازار ءَ روگا ایں۔ جی۔ درمیان ءَ یک روچے گوشتے سرے نہ کناں، اے ٹیما مردم سختی مکن۔ جی۔ بلے اے عمرے تہا مردم آئی ءَ تدریب دیان بکن پردہ ءِ بارہا تاکہ آ بلوغت عمرا رسی، آ پدا وت وتی اے حجاب ءَ لوٹی، وتی پردہ ءَ لوٹی، آئی ءَ وت لج کن کہ ڈنا بغیر پردہ ءَ درے۔ اور مرچی ہم ما گندیں بازیں جنین آدمے برقعانی تہا ایں، بلے آ پردہ پردہ گوشگ نہ باں، اے وڑیں پردہ ہم کارانی اے۔ بازیں مات و پتے وتی چک واسطہ مثلاً پردگی نوں ڈیزائن کن، لیٹوکی بر، چم اشارہ دیان ایں، چو استاری بر، یا رنگینہ پردہ، یا چو تنک تنکیں پردہ، یا ہنچو تنکیں کہ انسان ءِ جسم ظاہر ایں، اے شریعت ءِ تہا پردہ گوشگ نہ باں۔ جی۔ اے بلکہ ہما ڈیزائن ءَ مرچی مہلوک اش پہ شویا گورا کن نام اش پردہ کتگاں۔ پردہ ہما ایں کہ آ مکمل چہ تئی کوپگاں بگر تاں پاداں چو یک پراہ و شادگانیں گدے بہ بی اور بہتر ہمشی سیاہ بہ بی، پراہ و شادگان بہ بی، آئی سرا دوچ بر مہ بی، آئی سرا نقش و نگار بر مہ بی، قریشی مہ بی، ڈیزائن مہ بی، اور لہتے ہا چو گدے پراہیں بلے شونگش پچاں۔ چو مردم جند ڈنا ایں، جسم ڈنا ایں، اے ہم پردہ تہا نیے۔ اور ہمے وڑا اگاں تنک بو پردہ، آ ہم پردہ حکما نیے۔ پراہ و شادگان بہ بی، انسان ءِ پوریں جسم ءَ جنین آدم ءِ چیر بہ بی، نوں اے پردہ حکما کیت ایں۔ اور ہمے وڑا مئے معاشرہ تہا ما بچاریں، خاصتاً لوگانی تہا، بازیں مردمے کوتاہی کن، مثال کے طور پر اے مئے معاشرہ عام ایں، منی لوگیں یا تئی لوگیں، کئی لوگیں، لوگانی تہا ناکوزتک و تروزتک و کایاں عموماً عام ٹیم ءَ اچ کسانی ءَ پیداگ ہما ٹیم ءَ کہ 5 سال عمرائیں، 6 سال عمرائیں، تاکہ آہی بروت در کایاں تو تنزاں بروت در کایاں، انگت ءَ ما آئی گوما ہما عادتانی مطابق ءَ اے صحیح نہ ایں، بلکہ اگاں تئی ہما ناکوزتکیں ساری ءَ عام ٹیم ءَ ہنچو تئی لوگا پترتا پرواہ نیست، پرچہ تئی ناکوزتکیں کسانیں بالغ نہ ایں، بلے وقتے کہ بلوغت عمر ءَ رسی آئی بروت تنزتا، نوں آ بایدیں بغیر اجازت ءَ ہنچو دروازگ ءَ پچ مکن، تئی لوگا مپترے۔ ہنچو لوگ کہ بندیں بغیر دروازگ ٹکگ ءَ تانکہ اجازت نہ داں، دروازگ ءَ پچ کن، ڈائریکٹ لوگ توکا میئے۔ پرچہ اللہ بیان فرمانی، وَإِذَا بَلَغَ الْأَطْفَالُ مِنْكُمُ الْحُلُمَ فَلْيَسْتَأْذِنُوا كَمَا اسْتَأْذَنَ الَّذِينَ مِنْ قَبْلِكُمْ۔ وقتے کہ کسانیں چک بلوغت عمرا رساں، بالغ باں، گڑا آ اجازت بگراں وقتے کہ لوگا کایاں، ہنچو کہ پیسری مردماں اجازت گپتا۔ یعنی اے چیزاں ہم مردم کوتاہی مکن۔ لوگ ءِ توکا مثلاً تو یکے گوشے، اشی دیما وتا پردہ کن، گشانا سرا کن، گوشے اے منی چکیں، اے منی براتیں، چہ کسانی ہمے لوگ توکا رستا۔ شریعت ءَ کہ تئی برات نہ کتا، شریعت ءَ کہ تئی چک نہ کتا، شریعت ءَ کہ تئی محرم نہ کتا، پہ تئی گوشگ ءَ تئی چک نہ بی۔ بلے تو آہیا وتی دل تہا وتی چک سمجھے کہ چہ تو 10 سال کستریں، چہ تو 15 سال کستریں، کسانیں چکے بوتا، تئی کرا بوتا، تو رودینتا، بلے مرچی کہ آئی عمرا رستا، ترا شریعت حکم دیگا ایں وتی موداں چیر دے، ترا شریعت حکم دیگا ایں کہ آہی دیما وتا پردہ بکن۔ اے مسلمان ءِ واسطہ ضروری و المی ایں کہ اے چیزانی حیال ءَ بدارے۔ جی۔